مئے علاقہ ءَ لزور تعلیمی پسماندگی ءَ سماجی ہستیں۔ جی، جی۔ و پدا یک جنکے واسطہ میڈیکل ءِ وانگ و پدا ہاسٹنگ کنگ، کمپیئرنگ کنگ، یک شوقے لازم ءَ شوق ءِ حساب ءَ شما کنگ ءَ۔ تو وتی ہما میڈیکل ءِ شعبہ ءَ چہ وڑا اتکے، اے بابت ءَ مئے شرپدار ءَ سرپد دے۔ کلاں سری سری تا باز منتوار، باز شکریہ منا پروگرام اندرا لوٹائینغے اور منا فری جو استیں کہ ٹاک ادا ایر کنغے، پچے کہ باز زیادہ ضروری ہے۔ ہر کسی زندگی اندرا ہمے جو استیں کہ اویئرنس آغ، ہمے چیز جو استیں کہ مارا سمجھائینغ کہ تعلیم ہر کسا پہ چکر ضروری ہے۔ صرف چورواں پہ نہ، منڈاں پہ، زالاں پہ دے تعلیم جو استیں کہ چکر ضروری ہے۔ چاہے کہ ما اگر کوہلو ءَ غفاں دے، آلا دے ما فی زندگی اندرا فی بازیں مرگے مردم دیساں کہ آہاں جو استیں کہ آ پڑھغ ءِ اجازت نیا، یا جو استیں کہ اگر کہ مطلب کمرو باز دے پڑھائی کسے شما ہیرندا لوغا نندیں تو وہاں ہیرندا درا مطلب دنیا نے ڈستو۔ تو ہمے چیز جو استیں کہ ما دی دیسا۔ گڑا مئے لوغ اندرا ہمے چیز ہے کہ مئے امی اور پاپا جو استیں کہ باز مئے چکا محنت کسا، تعلیم چکا شروع از زورا۔ جی۔ مار کسنی از پڑھائیں تو اور فی مئے زندگی اندرا ہمے کہ مار جو استیں کہ مئے سپورٹ کسیش کہ ما فی زندگی اندرا مطلب سارا پہ ایک فیصلہ کنو کہ مار جو کہ ہما چی مئے خواہش ہے، مئے شوق ہے، مئے فیلڈ ہے، ہما اندرا ما شب وشتبو۔ اگر کہ مار ہما چی دل نہ خنغیں کہ ما کنو، آہاں مار جو استیں کہ ما ہچکا چکر مطلب اپریشیٹ دے کسا، مار ما ہچکا جو استیں کہ آرتش دے کہ شاہی سائیڈ ءَ برویں۔ اگر کہ کسنی انسان، جیسے کہ ما اسکولا پڑھاؤں، ہما ٹائم از جو استیں کہ مردم مئے تی تی شوق با کہ ما اے کار کنا، اے کار کنا، لیکن یک ہمے کہ فیصلہ بی کہ ما ماسو پسے میں بی کہ اے شوقا سی کاں، ہما ہرندا جو استیں کہ ترا ہر چی کنغے۔ تو مئی میڈیکل اندرا آغ دے ہمیشہ کہ مئی امی و پاپا جو استیں کہ باز مزائیں خواہش یا کہ ما میڈیکل کنا اور مئی، صرف من نہ، مئی گوار برات گل دے ہمے فیلڈ اندرا برو پچے کہ باز جوائیں شعبہ ہے اور ہمے جو استیں کہ انسانیت خدمت ہے۔ ایشی اندرا ما جو استیں کہ سرگندو کہ ما یک مقام اچ قوم ارشی، یک ہندے قوم ارشی، ہمیشی گو مار خوشی فیل بی، مار جو استیں کہ پراؤڈ بی کہ تی مردم، تی منڈ گل دے، زال گل خاص کر ہمے فیلڈ اندرا بیا۔ پچے کہ زالانی باز ضرورت ہے، ماسی اندرا دے مرگا گندو کہ پسماندہ علاقانی اندرا کہ ما گندو زال گریفتاں گورواں۔ آہاں پہ باز مشکل ہے یک ہسپتال ءَ پجغ، یک لیڈی ڈاکٹر جو استیں کہ آہانی مطلب پراپر علاج کاں۔ تو ہمے چیز دیسو دے مئی دماغ اندرا جو استیں کہ ہمے چیز یاد کہ واقعی منا کہ یک جوائیں مئی زندگی اندرا کہ یک شعبہ ہے، وہاں میڈیکل ہے اور وہاں جو استیں کہ تی بہترین منا پچی بھی نبی۔ باز جوان۔ لازم یک شوقے بوتا یا مات کتن واہگ بوتا، پدا ترا پوزیشن رستا۔ تو لازمی یک جوانیں قدمے یا کارے دیما شتا۔ شرپداراں، انچو کہ مجلس دیما روان انت تو ما لوٹیں کہ بلوچستان ءِ ہر دمگ تعلیمی پڑ بی، سماجی ترقی بی، زالبول ءِ دیما آگ بی، ہر شعبہ زندگی توکا دیمروی کنن، گڑا دنیا ءِ اے دگہ قومانی مقابلہ کنن و اے دگہ علاقہانی نمائندگی بی۔ تو ای خواہش ممکن ہر بلوچستان مردم ہستیں، ہر بلوچ ہستیں۔ تو شہزاد صاحب، انچو کہ کوہلو ءِ یک مثالے مئے دیما ات، معاشرتی حوالہ مزنیں دیمروی بوتا و گوستگیں روچاں تو کیچ ءَ شتگ، اود ءَ یک بلاہیں فیسٹیولے بوتا، 6 لکھ قد ءَ کتاب بہا بوتا و اود ءَ ادبی ماحول، پینل ڈسکشن و گوادر، مختلف جاگہاں۔ تو اے مجموعی طور ءَ بلوچستان ءِ اے سماجی، تعلیمی، زالبول ءِ دیمروئی ءَ چہ وڑ گندگ ءَ ایں جی واجہ؟ باز مہربانی۔ من کہ انچو گنداں یا گوادر ءِ بک فیسٹیول ءِ یا پیشا 2 سال پیشا کستے عطا شاد ڈگری کالج ءَ کستے بک فیسٹیول بوتگا، اے گشتا کستے ما چارتگا کہ کیچ کلچرل سوسائٹی کستے یک جوانیں پروگرام اڈ داتگا۔ اور پدا 3 روچ ءَ باز جوانیں 65 ہزار بوتگا، انچو چے تا گوشتا اسپانسر ہے، اور پدا کستے 60 لکھ کے کتاب ہے کہ شما گوشگے کہ آئیے چو زیادہ کستے پہ بہا زورتگا گورنمنٹ، آ مخلوق انچو داتگا تقسیم کتگا۔ ما گوشتا گورنمنٹ 5 لکھ ہے، 10 لکھ ہے۔ چلو ما مائنس کنا، ہمیشہ کم کنا، 50 لکھ ہم باز ہے۔ انچو گوادر ءَ کہ چے بی، اے باز یک پازیٹیو اور باز یک مثبت عمل ہے۔ پدا نوکیں ما اسلام آباد ءَ شتگ ءَ، شمئی ریڈیو ءِ ٹیم ہم ہمودا ات اور ما دیستگ ءَ مئے بلوچستان ءِ ثقافت ءِ سرا، ٹورزم ءِ سرا پروموشن ءِ واسطے کہ ما یک شوکیس کناں، ما ہما مخلوق ءَ اور ثقافت والا ڈپارٹمنٹ کہ استے، آیانی چے است کہ ما کوئٹہ بکناں یا کراچی بکناں، ما ڈیسائیڈ کتگ نا ما برواں اسلام آباد ءَ۔ اسلام آباد ءَ مزنیں ہمے کرے، ہمے فنکار ءَ را برتگ ءَ، مختلف شعبہ ءَ کہ استے اودا شتگ ءَ، اودا منی خیال ءَ 42 اسٹال ات۔ اودا چے جت ات۔ آئی ءَ بلوچی کشیدہ کاری، پدا ہرمگ، پدا کہ استے ہمے کہ ہمے ٹوکری ءَ کہ استے جوڑ کنگ کہ استے، پدا یعنی ہر چیز ءَ ما دیستگا کہ باز زیادہ ڈسپلے کتگا۔ پدا انچو انتظامیہ کہ استے، اسلام آباد ءِ انتظامیہ گوشتا، پرچے کہ ادا مخلوق کہ استے وزٹ نہ کتگا، باز زیادہ ریکویسٹ آئیگ ءَ، شما دو روچا شما وتی پروگرام ءَ ختم کنے، اے اسٹال ءَ بلے کہ دو روچا اے بلوچستان ءِ اسٹال اودا بی۔ اودا ما کل ہمے ورنا دیستگا، تو اے یک معاشرہ ءِ کہ استے پازیٹیو چیز بی تو ترقی ہے۔ اور پدا ورنا کہ استے، اچھا، ورنا باز زیادہ، اے باز وشی ءِ گپے کہ ورنا کہ استے تعلیم ءِ نیمگ ءَ روگ ءَ۔ پدا کہ استے شما مرچی کہ استے یک پوسٹ ءِ سرا اگر کس اپلائی کرن، شمارا کوالٹی چے رسی، مردم رسی ترا کہ کوالٹی ایجوکیشن آ کہ استے شتگا لاہور ءَ۔ اے ٹائم ءَ منی خیال ءَ چک ءِ اندازہ 15,000 ءَ چہ 20,000 بلوچستان ءَ آئی ءَ کہ استے بلوچ ہم استے، ہزارہ ہم استے، پشتون ہم استے، ہما دومی زباناں کہ استے ہم استے، آ کہ استے لاہور ءَ، اسلام آباد ءَ، پشاور ءَ، اے پنجاب ءَ کہ استے وانگ ءَ 15، 20,000 آ مردم یونیورسٹی اور ہائر ایجوکیشن ءَ واسطے۔ اے یک بلائے یک کم چے آپ واپس ادا کئیت، کس سی ایس ایس ءَ کنت، کس پروونشل سروس ءَ، کس کہ استے اسسٹنٹ ڈائریکٹر، اے ہر جاگہ کہ آ رونت یا ٹیچر۔ پیشا ہمے چے ات کہ ٹیچر ءَ کہ استے آ وت کہ استے ٹیچر باز نزوری ہے، باز زیادہ، پرچے کہ کمزور ہے۔ مرچی ٹیچر اگر شمارا ینگ، ڈائنامک، کمیٹڈ، پیشنیٹ ٹیچر شمارا رسگ ءَ، اے مئے باز دیم ءَ ہمستے۔ تو من ہمے گوشگا کہ اے بالکل ریولوشن ہے کہ یک ادبی اگر ما کہ استے آئی اسٹینڈرڈ ءَ بہتر کناں کہ شمارا پدا رندا شمارا باز جوان کوالٹی رسی۔ انچو کہ ڈاکٹر صاحبہ گوشگ ات کہ جی کوہلو ءَ چے خواہش چے ات، کوہلو اگر کہ استے وت کہ استے وتی جنک ءَ را کہ استے آ اجازت دیگ ءَ کہ آ ڈاکٹری ہم کنگ ءَ، پروفیشنل ہم وتی پروفیشن ءَ، او پدا مرچی آئیگ ءَ ادا کہ استے ہوسٹنگ ہم کنگ ءَ، یک پروگرام ہوسٹ کنگ ءَ اور مرچی کہ استے پارٹیسپیٹ کنگ ءَ یک شعوری یک چے ءَ۔ تو منی خیال ءَ جوان پیغام دیگ ءَ۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، شاہ مکمل سرجمیں یک نقشہ ءَ کشت، خاص کر بلوچستان ءِ چاگردی سماجی ترقی ءِ حوالہ۔ تو مجموعی طور ءَ بزاں بازیں ڈیولپمنٹ بوگ ءَ، بلے ما گوشیں اے رفتار گیشاں چہ گیش ترندتر بہ بی، ہمچوشیں اثرات ہستاں۔ تو اے بابت ءَ الم ءَ مارا چارگی۔ جی ڈاکٹر روزینہ، انچو کہ تو میڈیکل ڈاکٹر تو ہستے، پدا کمپیئرنگ ہم کنگا ئے، ہوسٹنگ ہم کنگا ئے پی ٹی وی ءَ، تو وتی اے شوق ہم وتی جاری داشتہ ءُ برجاہ کتہ، تو ایشی بابت ءَ چیزے بگوش۔ کمپیئرنگ اور مطلب ہوسٹنگ مئی باز بچپن ءَ یک خواہشے۔ ما کسان اتاں منا گیریں، ما ہما ٹائم ءَ جو استیں کہ خبر لکھتاں، ما سارا جو استیں کہ آئیناگ مجکساں، ما گوشت کہ ما مطلب اینکر آں یا ما کمپیئرنگ ءَ جو استیں کناں۔ تو ہمے ٹائم ءَ مئی شوق ءَ، لیکن مئی زندگی اندرا کہ ما یک مزائیں یک چیزے جو استیں کہ حاصل کتا، جیسے کہ میڈیکل تکا مشتگاں، ہمے فیلڈ رندا دے مئی شوق قائم۔ مطلب ایرا نہ کہ مئی یک شوق ہے مئی زندگی اندرا، مئی دل اندرا است تو ما اشتا۔ ما یک مطلب سی اسٹڈی ءَ پہ اشتا یا ما جو تھی کارے کتا آہیا پہ اشتا نا۔ اگر ما زندگی ءَ ہمیشہ ہمے سوچ سری سری ایرکسا کہ ما ہر چیزے کنا مئی زندگی اگر کہ ما چلو ہوسٹنگ تکا نیاتکاں دے، ما تی چیزے کتا، لیکن ما کبھی نہ کبھی تی زندگی ءَ ہمے شوق ءَ ضرور پورا کنا۔ اور ہمے جو استیں کہ مرشی ما اے اسٹڈی اندرا، اے مطلب ایم بی بی ایس رندا، اے سب کچھ رندا جو استیں کہ ما سی ہمے شوق کبھی دے سی دل اندرا مردہ نہ کتا۔ ما ہمیشی ءَ پہ جو استیں کہ باز کوشش اور باز محنت کتا۔ اور مرشی جو استیں کہ ما کمپیئرنگ تکا دے اتکاں اور ہمیشی انگو ما باز کچھ سیکھتا۔ ایرا نہ کہ ما کمپیئرنگ ہچو کتا، ہمیشی انگو منا باز سبق ملتا کہ مئی اندرا کانفیڈنس چی کریں، مئی اندرا جو استیں کہ مردمانی فیس کنغ چی کریں، ما شو مردمانی گا نشتگاں، ما اویئرنس ءَ شو دیاغاں، ما تی مردماں جو استیں کہ ہر چی بارا بیماری بھی، چاہے کہ ہر باجو ٹوکے بھی، وائی بارا آگاہ شو کنغاں۔ ہمے چی منا مرشی واہ جو استیں کہ سی اندرا محسوس بیتا کہ مئی اندرا مطلب ہمے ایبلٹی استیں کہ ما تی مردماں فیس کتا کناں اور وہاں اگر جو استیں کسی ٹوکا ایر کتا کناں۔ پچے کہ کیمرہ گا نندغ اور وہاں فیس کنغ جو استیں کہ انسان پہ باز زیادہ مشکل ہے، لیکن ہمے چی اگر کہ مار کنغ آتکا، ہمیشی مطلب ہے کہ مئی اندرا کانفیڈنس باز ہیں اور ہوا صلاحیت کہ محسوس بھی مار تو ظاہر ہے باز خوشی بھی، تو منا جو استیں کہ ہمے خوشی دے استیں کہ مسی میڈیکل ساتھ ساتھ یہ شوق دے پورا کتا اور دانی جو استیں کہ ہمے شوق مارے گا۔ چلو۔ باز جوان۔